اللہ کریم نے فرمائے، جیڑھے ویلے ݙکھ آ ونڄے نا، جیڑھے ویلے پریشانی آ ونڄے، جیڑھے ویلے مصیبت آ ونڄے، جیڑھے ویلے تکلیف آ ونڄے، اوں ذات کوں سݙݨے جیڑھی ذات ہر شے دا اختیار رکھے۔ کہیں کوں سݙݨے؟ نہ، نہیں نہ، حالی ہی نہیں آکھݨا۔ کہیں کوں سݙݨے؟ جیندے کیں، بس ایہو لفظ ٻولݨے، جیندے کیں، ٻولو۔ حالی اللہ دا ناں، لفظ اللہ نہیں آکھݨا، بعد اچ۔ پہلے اے ݙسو، سݙݨا اوکوں ہے جیندے کیں ہر شے دا۔ تساں ہک ڈاکٹر کے ونڄو، اپݨی طبیعت چیک کراؤ، او آکھے میں ایں مرض the doctor نہیں، ول کیا فائدہ ہے؟ تساں کہیں حکیم کے ونڄو، او آکھے میݙے کنے دوا کائنی، ول کیا فائدہ ہے؟ اللہ فرمیندے، جے میں ڈھیر اچاں، میں تہاݙی سمجھ اچ نہیں آندا، اگر میکوں نوے سݙ سڳدے، ول اوکوں سݙو جیڑھا تہاݙی ہر مراد پوری کر سڳدا ہووے، جیڑھا تہاݙے دل دے سارے ارادے پورے کر سڳدا ہووے، جیڑھا ہر شے دا اختیار رکھدا ہووے۔ اللہ توں رہنمائی کر، ذرا ݙس تاں سہی، دنیا اچ کوݨ ہے جیڑھا ہر شے دا اختیار رکھدا ہووے؟ اللہ کریم نے فرمایا، میں تہاکوں قرآن اچ ݙسینداں، سورت دا ناں سورت طٰہٰ ہے۔ اللہ ݙسیندا پئے اختیار کیندے کیں۔ اللہ فرمیندے، لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثریٰ۔ رب دا قرآن، سورت دا ناں سورت سجدہ ہے۔ اللہ آہدے میں ݙسینداں اختیار کیندے کیں، یا اللہ کیندے کیں؟ اللہ فرمیندے، یدبر الامر من السماء الی الارض۔ اللہ کریم نے فرمایا، میں ݙسینداں اختیار کیندے کیں۔ رب دا قرآن تے سورت دا ناں سورت النجم ہے۔ اللہ فرمیندے، وانہ ہو اضحک و ابکیٰ وانہ ہو امات و احیا وانہ خلق الزوجین الذکر والانثیٰ۔ رب دے قرآن دا چوتھا مقام، سورت دا ناں سورت الشوریٰ۔ اللہ آہدے میں ݙسینداں اختیار کیندے کیں، جیندے اڳوں تساں اپݨی ارداس رکھݨی ہے۔ یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا و یجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ آہدے میں ݙسینداں جو اختیار کیندے کیں، یا اللہ کیندے کیں۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء و تنزع الملک ممن تشاء و تعز من تشاء و تذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان قرآن۔ قرآن دیاں پنج آیتاں سݨائم۔ کتی؟ کتی؟ جیندے اندر اللہ نے ݙسائے اختیار کیندے کیں۔ ایݙے ݙیکھیں ذرا، اللہ ݙسیندا پئے۔ ہݨ میں تھوڑا تھوڑا ترجمہ کراں مختصر، تیکوں آپے سمجھ آویسی۔ پنج آیتیں دا مفہوم سمجھݨ دے بعد فیصلہ کریں اختیار کیندے کیں۔ اللہ فرمیندے، او ذات ہے جیندے کنے آسماناں دا اختیار ہے، جیندے کے زمین دا اختیار ہے، تے جیندے کے زمین و آسمان دے درمیان دا اختیار ہے، جیندے کے تحت الثریٰ، ستیں زمینیں دے تلے دا اختیار ہے۔ اچھا، ایجری وݙی طاقت، جیندے کے آسمانیں دا اختیار ہے۔ ہݨ تساں سوچو، جیکوں تساں پیسہ ݙیندے ہو، جیکوں تساں پیسہ ݙیندے ہو، جیکوں تساں پیسہ ݙیندے ہو، اوندے کنے ہک ضلع دا اختیار تھی سڳدے، موضع دا اختیار تھی سڳدے، لیکن اوندے کے آسماناں دا اختیار نہیں ہو سڳدا۔ اللہ فرمیندے، اوکوں سݙݨے، لہ ما فی السماوات و ما فی الارض۔ اوکوں سݙݨے جیڑھا آسمانیں دا اختیار رکھدا ہووے، اوکوں سݙݨے جیڑھا فرشتیں تے کنٹرول رکھدا ہووے، اوکوں سݙݨے جیڑھا سورج دا مالک تے مختار ہووے، اوکوں سݙݨے جیڑھا چندر دا مالک تے مختار ہووے، اوکوں سݙݨے جیڑھا تاریں دا مالک تے مختار ہووے، اوکوں سݙݨے جیڑھا ستے آسمانیں دا مالک ہووے۔ اچھا اللہ سئیاں، وت ٻیا کون ہے؟ اللہ فرمیندے، اوکوں سݙݨے جیڑھا زمین the control رکھدا ہووے، جیڑھا شمال وی کنٹرول کرے، جیڑھا جنوب وی کنٹرول کرے، جیڑھا مشرق وی کنٹرول کرے، جیڑھا مغرب وی کنٹرول کرے، جیڑھا درختاں دا وی کنٹرول کر ڄاݨدا ہووے، جیڑھا ہواواں دا وی کنٹرول کر ڄاݨدا ہووے، جیڑھا نباتات، حیوانات، جمادات دا اختیار ڄاݨدا ہووے، جیڑھا ساری کائنات دے مخلوقات دا اختیار ڄاݨدا ہووے، اوندے سامݨے اپݨی جھولی پھیلائی کر۔ اللہ پاکا، سمجھ نہیں آئی کون ہے؟ اللہ دے قرآن دا ٻیا مقام۔ اللہ فرمیندے، یدبر الامر، یدبر الامر من السماء الی الارض۔ اوکوں سݙیا کر، اوکوں پکاریا کر، اوکوں اپݨا مشکل کشا سمجھا کر، اپݨیاں حاجتاں اوندے سامݨے رکھیا کر، گڑگڑایا اوندے سامݨے کر، رنا اوندے سامݨے کر، جیڑھا زمین و آسمان دی فکر کریندے، جیڑھا زمین و آسمان دا تدبر کریندے۔ کیڑھے ویلے سورج طلوع کرݨے، یدبر، کیڑھے ویلے سورج غروب کرݨے، یدبر، کیڑھے ویلے چندر ابھارݨے، یدبر، کیڑھے ویلے ݙینہہ آنݨے، یدبر، کیڑھے ویلے رات آنݨی ہے، یدبر، کیڑھے ویلے بارش دا انتظام کرݨے، یدبر، کیڑھے ویلے دنیا کائنات اچ ہواواں چلاوݨیاں، یدبر، کیڑھے ویلے دنیا کائنات اچ امن پیدا کرݨے، یدبر، کیڑھے ویلے دنیا کائنات اچ رحمت نازل کرݨی ہے، یدبر، کیڑھے ویلے تہاݙا نصیب چنڳا بݨاوݨے، یدبر، کیڑھے ویلے تہاکوں صحت ݙیوݨی ہے، یدبر۔ اللہ فرمیندے، اپݨا ݙکھ اوکوں سݨایا کر جیڑھا ساری کائنات دیاں تدبیراں کرݨ والا ہے۔ اپݨی مرضی تے مشکل کشا کہیں کوں نہیں منݨا۔ ݙکھ آوے، تکلیف آوے، اوکوں سݙݨے جیڑھا یدبر، جیڑھا رب دے قرآن دا، اے اللہ آپ ݙسیندا آندے کون ہے، ذرا سمجھی۔ آپ رولا ہی کائنی، میں آکھاں اللہ ہے، تساں آکھسو ساݙے کݙے ویسن۔ آپیں قرآن جیویں آکھے اونویں من۔ اللہ پاک نے قرآن کریم دے تریجھے مقام تے فرمائے، جے وت ای سنڄاݨ نہیں تھیندی نا، بھئی کیکوں سݙݨے، اڄاں ای سنڄاݨ نہیں تھیندی، تے آؤ میں ٻی سنڄاݨ کراواں۔ یا اللہ کون ہے؟ اللہ فرمیندے، وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ۔ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ۔ اللہ دے ݙکھ کوں سݨائے کر، جیڑھا کھلاوݨ ڄاݨدا ہووے تے رواوݨ وی ڄاݨدا ہووے۔ جیڑھا رواوݨ ڄاݨدا ہووے، کھلاوݨ ڄاݨدا ہووے، او تیݙا مشکل کشا ہے۔ اوندے اڳوں اپݨیاں ارداساں رکھیاں کر، جیڑھا ہسا وی سڳدے تے روا وی سڳدے۔ اچھا، اچھا، اللہ سئیاں، ٹھیک ہے، سمجھ آندی ویندی ہے۔ اڳوں اللہ نے فرمائے، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ اپݨا ݙکھ دکھ اوکوں سݨایا کر جیڑھا مار سڳدا ہووے تے جیوا سڳدا ہووے، جیڑھا موت دا مالک ہووے۔ جیکوں توں ودا سݙیندیں، کیا او موت ݙے سڳدے؟ نہیں ݙے سڳدا۔ اللہ پاک فرمیندے، جیکوں توں ودا سݙیندیں، کیا اے زندگی ݙے سڳدے؟ اللہ سئیاں، نہیں ݙے سڳدا۔ جیکوں توں ودا سݙیندیں، اے ہسا سڳدے؟ اللہ سئیاں، نہیں ہسا سڳدا۔ اچھا، جیکوں توں ودا سݙیندیں، اے روا سڳدے؟ اللہ سئیاں، نہیں روا سڳدا۔ اللہ فرمیندے، وت فیصلہ تیݙے ذمے۔ اڳلی میں تعریف پیا کرینداں، مشکل کشا کوݨ ہے، حاجت روا کوݨ ہے، بگڑیاں بݨاوݨ والا کوݨ ہے، جھولیاں بھرݨ والا کوݨ ہے، اولاداں ݙیوݨ والا کوݨ ہے، جیندے اڳوں متھا ٹکیجے او کوݨ ہے، جیندے اڳوں جھولی پھلیجے او کوݨ ہے؟ اللہ سئیاں، کوݨ ہے؟ اللہ فرمیندے، وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ۔ اللہ فرمیندے، او تہاݙا مشکل کشا ہے، او تہاݙا حاجت روا ہے، جیڑھا جوان وی پیدا کر سڳے تے جیڑھا عورت بݨاوݨ تے وی قادر ہووے۔ تہاکوں دھی ضرورت ہے، پرلا آکھے میں پتر ݙیندا ہاں۔ تہاکوں پتر ضرورت ہے، پرلا آکھے میں پتر نہیں ݙے سڳدا، دھی ݙیندا ہاں۔ تہاکوں پتر دھی ضرورت ہووے نا، او آکھے کائنا کائنا، میں صرف بخار ٹلیندا ہاں۔ اللہ فرمیندے، کائنا کائنا، اوکوں سݙیا کر، او تیݙا مشکل کشا ہے، جیڑھا مذکر وی پیدا کرے تے مؤنث وی۔ پتر ݙیوݨ والا کوݨ ہے؟ ٻولیندے نہیں وے۔ دھی ݙیوݨ والا کوݨ ہے؟ وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ۔ ایݙے ݙیکھیں ذرا۔ مذکر ݙیوݨ والا کوݨ ہے؟ مؤنث ݙیوݨ والا کوݨ ہے؟ ایݙے ݙیکھو، اللہ اگر ݙیوݨ تے آوے، اللہ اگر ݙیوݨ تے آوے، حضرت یعقوب علیہ السلام کوں پتراں دیاں لیناں لا ݙیوے تے دھی کے محروم کر چھوڑے۔ اللہ تعالیٰ اگر ݙیوݨ تے آوے تاں یعقوب علیہ السلام کوں پتر چا ݙیوے تے دھی کے محروم کر چھوڑے۔ اللہ اگر ݙیوݨ تے آوے تاں شعیب نبی کوں دھیریں چا ݙیوے تے پتریں کے محروم کر چھوڑے۔ اللہ سئیاں، اے تاں تیݙے پیارے ہن، اپݨے کوں کیوں نوی ݙتا؟ اللہ فرمیندے، میں دنیا کائنات آلیاں کوں سمجھاوݨا چاہنداں، میݙی مرضی ہے، میں جیکوں پتر ݙیواں، دھیریں کے محروم کر چھوڑاں۔ میݙی مرضی ہے، میں کہیں کوں دھیریں ݙیواں تے پتریں کے محروم کر چھوڑاں۔ اللہ فرمیندے، میݙا کم ہے، ہیں واسطے تساں سݙݨا اوکوں ہے جیندے کے اختیار ہووے، جیندے کے اختیار نہیں اوکوں سݙݨ دی لوڑ ہی کائے نہیں۔ رب نے ٻئے مقام تے فرمائے، يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا، اللہ چاہوے تاں دھیریں ݙے ݙیوے۔ اللہ کریم نے فرمائے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ چاہوے تاں پتر ݙے ݙیوے، أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، اللہ چاہوے پتر تے دھیریں کٹھے عطا کر ݙیوے۔ اللہ چاہوے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اللہ بے اولاد بݨا ݙیوے۔ إِنَّهُ، إِنَّهُ، إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ ݙکھ اوکوں سݨیندے جیندے کے ہر شے دا۔ ٻولو۔ اللہ آہدے، میں ہݨ ݙساں کوݨ ہے؟ اللہ ݙس۔ اللہ فرمیندے، قل، اے میرا پیغمبر آکھ ݙے، او کوݨ ہے؟ اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير، بيدك الخير۔ ساری آیات دی وضاحت آ ڳئی ہے، بيدك الخير۔ الخیر۔ آسماناں دا نظام اللہ تیݙے ہتھ اچ ہے، زمیناں دا نظام اللہ تیݙے ہتھ اچ ہے۔ اللہ بیماری ݙیوݨ والا توں ہیں، صحت ݙیوݨ والا توں ہیں، اللہ پتر ݙیوݨ والا توں ہیں، اللہ دھیریں ݙیوݨ والا توں ہیں۔ اللہ فرمیندے، عزت ݙیوݨ والا میں، ذلت ݙیوݨ والا میں۔ ہمیشہ ݙکھ اوکوں سݨیندا رہندے جیندے کے ہر شے دا اختیار ہووے۔ ہمیشہ جھولی اوندے اڳوں پھیلیندی رہندی ہے جیندے کے ہر شے دا اختیار ہووے۔ ہمیشہ ہنجوں تے آنسو اوندے اڳوں وہیندے رہندن جیڑھا ہر شے دا اختیار ہووے۔ اللہ کیندے کے، اللہ کیندے کے؟ اللہ کریم نے فرمایا، ہکا ذات ہے جیندا ناں ہے اللہ۔ آکھو سبحان اللہ۔ جتنا تہاݙا ذوق ہے اتنی اچی آواز نہیں، آکھو سبحان اللہ۔ مشکل کشا کون ہے؟ تہاݙے کنے کوئی پچھے، وے وہابیو، تساں اللہ کوں کیوں مشکل کشا منیندے ہو؟ تہاݙے کے دلیل ہووݨی چاہیدی ہے۔ او میاں، مشکل کشا ایں واسطے منیندے ہیں کیونکہ ہر شے دا اختیار اللہ کے۔ مشکل کشا ایں واسطے منیندے ہیں۔ چلو ٹھیک ہے، ابراہیم علیہ السلام ہی اپݨی قوم کوں آکھیا، چلو ٹھیک ہے، میݙا مشکل کشا نہ منو، چلو جیڑھے تہاݙے ہن میں منینداں۔ تساں ہی آکھیا چا کرو، جھیڑا نہ لایا کرو، کاوڑیا نہ کرو۔ آکھیا کرو، وݙا بھرا حاجی صاحبا، چھوٹا بھرا وا، کاکا، وݙا، ماما، چاچا، ماسڑا، ݙسا کیندے اڳوں اپݨی ارداس رکھیجے۔ او آکھسی فلانے بابے دے اڳوں۔ ٹھیک ہے، ڄلدے ہیں، میں بابے کوں سݙ مرینداں، بابا جواب ݙیوے۔ جے جواب نہ ݙیوے تے آپ آکھیا کر، جیڑھا جواب نہیں ݙیندا، ارداس کیا سݨسی؟ اللہ آہدے جیڑھا جواب ݙیوے، او تہاݙا مشکل کشا ہے، جیندے کے اختیار ہووے، جیڑھا درختیں دیاں ہواواں روک سڳدا ہووے، جیڑھا چلدے دریا دیاں موجاں جھل سڳدا ہووے، جیڑھا آسمان دیاں چمکدیاں ہوئیاں روشنیاں رات اچ تبدیل کر سڳدا ہووے، جیڑھا رات دیاں تاریکیاں مکا کے ݙینہہ دے اجالے کر سڳدا ہووے، جیڑھا بے اولاد پیدا کر سڳدا ہووے، جیڑھا بغیر ماں باپ دے آدم بݨا سڳدا ہووے، جیڑھا بغیر اماں دے آدم دی پسلی وچوں حوا پیدا کر سڳدا ہووے، جیڑھا بغیر باپ دے اماں مریم دے بطن وچوں عیسیٰ پیدا کر سڳدا ہووے، جیڑھا ہر شے دا اختیار رکھدا ہووے، اوہو تہاݙا مشکل کشا ہے، اوہو تہاݙا حاجت روا ہے، اوہو تہاݙا بگڑیاں بݨاوݨ والا ہے، اوہو تہاکوں خزانے بخشݨ والا ہے، اوہو تہاݙا داتا ہے، اوہو تہاݙا دستگیر ہے، اوہو تہاݙا گنج بخش ہے۔ اور او ہے کون؟ ہے تے عرشاں والا اللہ ہے۔ ݙکھ اوکوں سݨیندن جیندے کے ہر شے دا۔ سمجھ آ ڳئی ہے ڳالھ؟ اچھا، اللہ سئیاں، انہیں دا کیا بݨسی؟ انہیں شوجیں دا کیا بݨسی؟ انہیں شوجیں دا، جنہیں دو ٹرالیاں بھر کے ویندے ہیں، جنہیں دو ٻکرے چا کے ویندے ہیں۔ اللہ آہدے میݙو آؤ، میں تہاکوں ݙساں انہیں دا کیا بݨسی۔ سݨݨ چاہندے ہو اللہ سئیں کے؟ قرآن سݨݨ چاہندے ہو؟ میں بس چند آیتاں سݨینداں مکینداں، تاکہ تہاکوں ڈھیر تقریر پتہ ہے ول بھل ویندی ہے نا، سمجھ نہیں آندی ہے۔ پہلی چیز اے ݙسیم، ݙکھ آوے کیکوں سݙیندے؟ اوکوں سݙیندے جیندے کے ہر شے دا۔ تے او کیندے کے؟ پنج آیتاں قرآن دیاں سݨائم، جیندا مطلب ہے اختیار کیندے کے؟ اچا جواب ݙیو یار، کیندے کے؟ اچھا، اللہ سئیاں، ساݙا کیا بݨسی؟ اساں تے ہݨ تک نعرہ لائی رہ ڳئے ہیں، چاچڑ وانگ مدینہ ݙسے تے کوٹ مٹھݨ بیت اللہ، ظاہر دے وچ پیر فریدݨ تے باطن دے وچ اللہ۔ ساݙا کیا بݨسی؟ اساں آہدے رہ ڳئے ہیں، بابا شاہ جمال، پتر ݙیویں رتا لال۔ ساݙا کیا بݨسی؟ اساں آہدے ہیں، داتا ساݙا لاہور والا علی ہجویری ہے۔ اساں آہدے رہ ڳئے ہیں، ساݙا مشکل کشا سیوݨ شریف وچ ہے۔ اللہ سئیاں، ساݙا کیا بݨسی؟ اللہ فرمیندے، ذرا میݙے نیڑے آؤ، میݙے نیڑے آؤ۔ اچی آکھ سبحان اللہ۔ اللہ دے نیڑے آوݨ چاہندے ہو تے قرآن سݨݨ چاہندے ہو؟ جیڑھا سݨݨ چاہندے ہو، ایڈوانس آکھے سبحان اللہ۔ اللہ سئیاں نیڑے آ ڳئے، ذرا ݙسیں ہا سئیں۔ ڈیک دے سامݨے ندیم بھائی نہ کھڑو، ٻہہ تھیوو۔ یا تھوڑا جیہا، بس ٹھیک ہے۔ ہاں، اللہ سئیاں انہیں دا کیا، قرآن سݨنا چاہندے ہو؟ سݨنا چاہندے ہو؟ کم از کم پنج آیتاں جو سݨائے میں جو اختیار اللہ کے، تے پنج آیتاں حق بݨدے انہیں شوجیں دے بارے وی سݨاواں۔ تے کتی آیتاں تھی ڳیاں؟ 10۔ ہݨ پنج سݨدے ہو؟ میݙی مرضی میں 5 وڄے مکاواں، میݙی مرضی میں 5 گھنٹے دے بعد مکاواں، میݙی مرضی میں 5 منٹ اچ مکاواں۔ اے ہݨ تہاݙے اتے ہے، تساں جتنا ڳڑ اتنا مٹھا۔ توجہ میری طرف کرائے ذرا۔ اللہ سئیاں انہیں دا کیا بݨسی؟ ارے ݙیکھ، زندگی گزر ڳئی ہے، ٹرالیاں بھر بھر بھر، اللہ۔ اتھاں تے اڄ ساکوں سمجھ آئی ہے، سارا اختیار تیݙے کے اے۔ اللہ تعالیٰ فرمیندے، ذرا میرا قرآن چا کھول، سورت دا ناں سورت فاطر ہے، آیت نمبر 13 ہے۔ اللہ فرمیندے، والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ جلے سبحان اللہ ڈھلی تھئی، میں تقریر بند کر ݙیساں۔ ہݨ سݨی ذرا، آیت سݨݨ دے بعد سبحان اللہ آکھݨی ہے، پہلے سمجھی۔ اللہ سئیاں انہیں دا کیا بݨسی؟ اللہ نے سمجھایا۔ جنہیں کوں تساں ودے سݙیندے ہو۔ ارے ݙیکھ ذرا۔ والذین، او لوگ، تدعون، جنہیں کوں تساں سݙیندے ہو، جنہیں کوں تساں مشکل کشا بݨائی ودے ہو۔ جیا جیا، انہیں دا کیا بݨسی؟ اللہ فرمیندے، ما یملکون من قطمیر۔ شیخ محترم، اللہ تعالیٰ نے فرمایا، جنہیں کوں تساں ودے سݙیندے ہو، اے قطمیر دے وی مالک نہیں۔ قطمیر کیا ہوندے؟ سمجھے نا؟ قطمیر کیا ہوندے؟ اے جیڑھی پنڈ ہے، پنڈ دے وچ جیڑھی ڳکڑ ہے، ڳکڑ دے اُتے جیڑھا ہلکا تے بریک جیہاں چھلکا ہوندے، ایکوں آہدن قطمیر۔ اللہ فرمیندے، تاں چھلکے دی جرات وی نہیں رکھدے۔ اللہ سئیاں، اساں ذرا عقل دے تھوڑے ہیں، ساکوں سمجھاویں ہا۔ بندہ تاں ڳیا کھڑے قبر تے، تاں مثال پیا ݙیندیں پنڈ دے داݨے دی۔ اللہ سئیاں، سمجھ نہیں آئی۔ اللہ پاک نے فرمایا، میں سمجھیا۔ مفسر قرآن حضرت علامہ غلام اللہ خان اپݨی تفسیر جواہر القرآن وچ لکھدن، او اللہ دے علاوہ غیر دے در تے ونڄݨ آلیو، اللہ نے پنڈ دے داݨے دی تے ڳکڑ دی تے ڳکڑ دے چھلکے دی مثال کیوں ݙتی ہے؟ اللہ پاک آ کیوں ݙتی ہے؟ ارے ݙیکھیں ذرا، حضرت علامہ صاحب فرمیندن کہ وقتی طور تے تھوڑی دیر واسطے پنڈ کوں چا سمجھو قبر، تے ڳکڑ کوں چا سمجھو مردہ، تے ڳکڑ دے اُتے پئے ہوئے چھلکے کوں چا سمجھو کفن۔ اللہ فرمیندے، جیندے اڳوں دھاڑ دھاڑ ودے لیندے ہو، جیکوں ودے ہو مشکل کشا بݨیندے ودے ہو، اے تے اپݨے اُتے پئے ہوئے کفن تبدیل کرݨ دی وی طاقت نہیں رکھدے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، قاری محمد یاسین حیدر صاحب۔ اے تاں اپݨا کفن نہیں وٹا سڳدے، تہاکوں رتا لال گول مگول پتر کیویں ݙیسن؟ اے تے اپݨا کفن نہیں ہٹا سڳدے۔ اچھا، اے ہک مقام ہے۔ اڳلا مقام، اللہ تعالیٰ نے سورت دا ناں سورت اعراف ہے، آیت نمبر 197۔ اللہ فرمیندے، والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا أنفسهم ينصرون۔ اللہ فرمیندے، جنہیں کوں سݙیندے ہو، اے نہ تہاݙی مدد کر سڳدن، نہ اپݨی مدد کر سڳدن۔ رب دے قرآن دا تریجھا مقام، سورت دا ناں سورۃ سبأ، آیت نمبر 22 ہے۔ اللہ فرمیندے، لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض وما لهم فيهما من شرك وما